لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى جۇڭگوغا زىيارەتكە كەلدى. ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى كۈچەيتىشنى ئىلگىرى سۈرمەكچى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان بېيجىڭنى زىيارەت قىلىپ، بېيجىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈپ، باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى سېتىۋېلىشنى كېچىكتۈرۈش ۋە بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا ئۇيغۇرلارغا قوللانغان سىياسىتى تۈپەيلى جىددىيلىشىپ كەتكەن ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى كۈچەيتىشكە تىرىشچانلىق كۆرسەتمەكچى بولدى. پىرېزىدېنت ئەردوغان ھۆكۈمىتى جۇڭگونىڭ شىنجاڭغا بەلگىلىگەن يۇقىرى بېسىملىق سىياسىتىنى ئىزچىل تەنقىد قىلىپ كەلدى. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ دىنىي ئېتىقاد ئەنئەنىسىنى چەكلەش، مۇسۇلمانلارنىڭ روزا تۇتۇشىغا يول قويماسلىق قاتارلىق سىياسەتلەرنى پىرېزىدېنت ئەردوغان ھۆكۈمىتى ئىزچىل تەنقىد قىلىپ كەلدى. شىنجاڭ ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى تۈركىيە خەلقىنىڭ ھېسداشلىقىنى قوزغىدى. مۇشۇ ئاينىڭ باشلىرىدا جۇڭگونىڭ ئىستانبۇلدا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنىڭ سىرتىدا نامايىشچىلار جۇڭگونىڭ دۆلەت بايرىقىنى كۆيدۈردى. ئەنقەرەدە جۇڭگو شىركەتلىرى زەربىگە ئۇچرىدى. زورىۋاللىق جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ساياھەتچىلەرنىڭ بىخەتەرلىكى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش ئۇقتۇرۇشى چىقىرىشىغا سەۋەب بولدى. جۇڭگو ئۇيغۇرلارنى خورلىغانلىقىنى ئىنكار قىلىپ ھەمدە ئۇيغۇرلارنى سۈرىيە ۋە ئىراقتىكى غازاتچىلار زورىۋاللىقى بىلەن بىرلەشتۈرۈپ قاراشقا ئىزچىل ئۇرۇنۇپ كەلدى. جۇڭگونىڭ يەر شارى گېزىتى ئۇيغۇرلار مەسىلىسى جۇڭگو-تۈركىيە مۇناسىۋىتىنى ئوڭۇشسىزلىققا ئۇچراتتى. تۈركىيە شىنجاڭ مەسىلىسى بويىچە جۇڭگوغا بەرگەن ۋەدىسىگە ئەمەل قىلمىدى، دەپ ئەيىبلىدى ھەمدە تۈركىيەنىڭ دىپلوماتىيە ئورگانلىرىنىڭ شىنجاڭ ئۇيغۇر زورىۋاللىرىنىڭ ئوتتۇرا شەرققە بېرىشىغا ھەمكارلاشتى، دەپ ئەيىبلىدى. پىرېزىدېنت ئەردوغان زىيارەت جەريانىدا يەنە بىر مەسىلە، 3 مىليارد 400 مىليون دوللار قىممىتىدىكى باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسىنى سېتىۋېلىش توغرىسىدا سۆھبەتلىشىشى مۇمكىن. 2013-يىلى تۈركىيە بۇ بومبا سىستېمىسىنى پىرىنسىپ جەھەتتە سېتىۋالماقچى بولغاندا، لېكىن تېخى توختام تۈزۈلمىگەن ئىدى. پىرېزىدېنت ئەردوغان 2014-يىلى پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن تۇنجى قېتىم جۇڭگونى زىيارەت قىلغان ھېسابلىنىدۇ. تۈركىيەنىڭ ۋەزىرى بولۇپ تۇرغان 2012-يىلى 4-ئايدا جۇڭگونى زىيارەت قىلغان. كېيىنكى 30 يىل مابەينىدە جۇڭگونى زىيارەت قىلغان تۇنجى پىرېزىدېنت بولۇپ قالدى. تەھلىل قىلايلى. تۈركىيە 2013-يىلى جۇڭگودىن راكېتا سېتىپ ئالماقچى بولغاندا، ناتوغا ئەزا دۆلەتلەر تۈركىيەنىڭ بۇ پىلانىنى ناتوغا ئەزا باشقا دۆلەتلەر قوللىمىغان ئىدى. بۇ قېتىم قورال سېتىۋېلىش توغرىسىدا تۈركىيە بىلەن جۇڭگو بېيجىڭدا سۆھبەت ئۆتكۈزەمدۇ يوق، شۇڭا قەتئىي ھالدا بىر نېمە دېگىلى بولمايدۇ. يۇقىرىدا شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسى دېگەن ئىبارىلەرنىڭ ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى تىلغا ئېلىنىشىدىن قارىغاندا، پىرېزىدېنت ئەردوغاننىڭ بۇ قېتىمقى بېيجىڭ زىيارىتى ئۇنچە ئاددىي زىيارەت بولمىسا كېرەك. تەكرارلايمىز. يۇقىرىدا شىنجاڭ مەسىلىسى، ئۇيغۇرلار مەسىلىسى دېگەن ئىبارىلەرنىڭ ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا تىلغا ئېلىنىشىدىن قارىغاندا، پىرېزىدېنت ئەردوغاننىڭ بۇ قېتىمقى بېيجىڭ زىيارىتى ئۇنچە ئاددىي زىيارەت بولمىسا كېرەك.